ئەمدى تۈركىيەنىڭ بۇ پۈتكۈل بۇ سۆز، بۇ پىكىر پۈتكۈل تۈركىي خەلقلەرنىڭچۇ ئاساسلىق پىكرى، ئاساسلىق روھى بۇ. بۇنىڭ ئۈچۈن بۇنى ھۆرمەتلىك مۇھتەرەم چاۋۇشئوغلى قېرىندىشىمىزغا ئاللانىڭ رەھمىتى، مەغپىرىتى ۋە ھىدايىتىنى تەلەپ قىلىمىز. ئاللا رازى بولسۇن. بۇ ئىشلەتكەن ئاشۇ 5-6 مىنۇتلۇق سۆزكەن. بۇنىڭدا ھېچقانداق سەكتە گەپ يوق ئەمدى. ھەممىسى گۈزەل يىغىنچاقلاپتۇ. ئاجايىپ خۇرسەن بولدۇم، ئاجايىپ مەمنۇن بولدۇم، دۇئا قىلدىم. بۇ ئەمدى بىزنىڭ ئىزدىگىنىمىز، تۈركىستان خەلقىنىڭ ئىزدىگىنى، ئىنسانلىق نۇقتىسىدىنچۇ مۇشۇ ئويلىمۇ. مەيلى تۈركىي خەلقلەر بولۇش سۈپىتىمىز بىلەن، مەيلى مۇسۇلمان ئۈممەتچى، ئۈممەت بولۇش سۈپىتىمىز بىلەن، مەيلى بىر ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن بىز بۇ پىكىرنىچۇ قوللايمىز. زادى بۇ بۈگۈن شەرقىي تۈركىستاندا بولاۋاتقان ھەرىكەتلەر بۈگۈن تۈركىيەدىن شۇنى تەلەپ قىلىۋاتىدۇ. شۇ نەرسىنى قوشاپ قويدى ئەمدى. بىز باشقا نەرسە نېمە قىلمايمىز، ئۇرۇشسۇن، سوقاشسۇن دېمەيمىز. ئەمما بىز ئاۋەدىكى ئىنسانلىق بىر ئۆز لايىقىدا، ئۆزىنىڭ سۈپىتى بىلەن، ئۆزىنىڭ مەدەنىيىتى، كۈلتۈرى بىلەن ياشىسۇن دېمەكچى، دەپ ئاشۇنى دېدى. خىتايدا ئەخلاق، ۋىجدان، نامۇس بولمىغانلىقى ئۈچۈن، خەلقئارا دىپلوماتىك ئەخلاق، نازاكەت بولمىغانلىقى ئۈچۈن بۇنىمۇ تونۇمايدۇ. بۇ گەپ زاتەن بىر قېتىم دېيىلگەن گەپ ئەمەس ئۇ. ئۇ ئىنسانلىق، بىر ئادەمگە بىر ئادەم نەسىھەت قىلىپ، بىر ئىش، بىر جېدەل ياكى ھېچقانداق بولاپ قالسا، تەبىئىي ھالدىچۇ نېمە قىلىدۇ؟ بىر-بىرىگە تەۋسىيە، ياخشىلىقلارنى تەۋسىيە قىلىدۇ. بۇنىچۇ ئىنسانلىقنىڭ ئۆزى قوبۇل قىلىدۇ. خىتايدىن ئىبارەت نىجىس، ئىپلاس، رەزىل، مەلئۇن مەخلۇق بۈگۈنچۇ ھېچنېمىنى تىڭشىمايدۇ، نومۇس قىلمايدۇ. بارغانسېرى ئەسكەرلىك قىلىۋاتىدۇ ئەمدى. خەلقئارانىڭ گېپىنىمۇ تىڭشىمايۋاتىدۇ. تۈرك دۇنياسىنىڭ گېپىنىمۇ تىڭشىمايدۇ. مەيلى ئەخلاقىي، ۋىجدانىي جەھەتتىكى نۇقتىسىدىن ئېلىۋەتسۇن، مەيلى بىر نورمال بىر دۆلەتچىلىك، دىپلوماتىيە نازاكىتى، ئەخلاقىي نۇقتىسىدىن بولسۇن. بۇ ئوتتۇرىدا، خەلقئارادا بىر نەرسە ئوتتۇرىغا قويالسا بىر دۆلەت ھەققىدە، ئۇ دۆلەت ئەنە دىققەت قالىدۇ. مۇشۇ تۈركىيەگە قارايمىز، مۇشۇ سوتسىيال مېدىيا دەيدۇ ئەمدى. بىز ئىجتىمائىي تاراتقۇ دەيمىز ئەينى. مۇشۇنىڭدا جىددىي بىر ئادەمنىڭ پىكرى كەلسىمۇ، جىددىي ئانىڭغا دىققەت قالىدۇ يا بۇ تۈركىيە. بىز كەلسەك ئۇرۇش باركەن، بۈگۈنمۇ بولاتىدۇ. ئەتىمۇ بولىدۇ. بۇنىڭ سىياسىي، ئىجتىمائىي ھاياتىنىڭ ھېچقانداق تەسىرى كۆتمەي داۋاملىشىۋاتىدۇ. بۇ كۈچ دەيمىز بۇنى. بۇ كۈچ بۇ. تۈركىيە ئۆزىنىڭ ئىنسانىي جەھەتتىكى بۇ ئاشۇ تا سەلجۇقى ئوسمانلىدىن قالغان بۇ روھ، بۇ ئىدىيەگە ۋارىسلىق قىلىۋاتىمىز، ۋارىسلىق قىلىمىز دەپ داۋاملىق مۇشۇنىڭدا داۋراڭ سېلىۋاتقان بىر دۆلەت بولۇش سۈپىتى بىلەن بۈگۈن بۇ سۆزنى قىلىشى ھەقىقەتەن پۈتكۈل تۈركىستان جامائەتچىلىكىنى، مۇھاجىرەتتە ياشاۋاتقان بارلىق داۋا ئارقىداشلىرىمىزنىڭ ھەممىسىنى خۇرسەن قىلدى. بولۇپمۇ مېنى ئاجايىپ خۇرسەن قىلدى. چۈنكى بىز بۈگۈن قورال ئېلىپ سوقۇشۇپ بەرسۇن دېمىدۇق. بىز ئىقتىسادىي جەھەتتىن پۇل ياردەم قىلسۇنمۇ دېمىدۇق. بىز پەقەت ھەققانىي تۇرۇش ئارقىلىق دۇنيادىكى بارلىق دۆلەتلەرنى بۇنىڭغا توغرا رەۋىشتە توغرا سۆز قىلسۇن دېمەكچى. بۇ ئېتىبار بىلەن بۈگۈن ئىسلام دۇنياسىنىڭ تۇتقان ئاتالمىش ھەمدە ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى دەۋاتقان تەشكىلاتنىڭ تۇتقان پوزىتسىيىسىگە قارشى تۇرۇۋاتىمىز، بۇنىڭغا لەنەتلىنىۋاتىمىز. بۇ ساختا يالغان دەۋاتىمىز. بولمىسا ئىسلامدا يالغانچىلىق، ساختىپەزلىككە ئورۇن يوق، يەر يوق. ئەمما بۇلىچۇ ساختىپەزلىك قىلىۋاتىدۇ، يالغانچىلىق قىلىۋاتىدۇ. ئاللانىڭ ئەڭ بىرىنچى نومۇرلۇق دۈشمىنىگە، ئىنسانلىقنىڭ ئەڭ بىرىنچى نومۇرلۇق رەزىل ئىپلاس دۈشمىنىگىچۇ ئېھتىرام كۆرسىتىۋاتىدۇ، ھۆرمەت كۆرسىتىۋاتىدۇ. بۇنىچۇ ئۆزىنىڭ ھامىيسى. بۇنىڭدىن كېيىن دۇنيا تەرتىپى تۈزۈلۈشتە خىتاينىڭ كەينىگە ئۆتىمىز دەيدۇ. ھەي، پوقىنى يېگەن ئاجايىپ دۆتگۈل جۇمۇ بۇ. بۇ ئىدىيە ئاندىن. خىتاي ئاشۇنچىلا جىنايەتنى ئىشلەۋاتسا، ۋە قاندا بىر ئىنسان بۇ مەسچىتنى بۈگۈنكى كۈندە توخۇ باقىدىغان يەرگە ئايلاندۇرۇۋالدى. قانداق يەر تانسىخانىغا، چايخانىغا ئايلاندۇرۇۋالدى. بۈگۈن دۇنيادا بۇ 21-ئەسىردە جىنايەتنىڭ ھەممىسىنى يالغان دەيدۇ، رەزىل خىتاي. ۋاي، بۇ رەزىل ئەمەسمۇ؟ بۇ رەزىل دېگەنلىكىمىز ئۈچۈنلامچۇ قانداق قىلىدۇ؟ بۈگۈن مۇشۇنداق گەپ قىلدۇرتمىساق بولدى دەيدۇ يا. ۋا خىتاينىڭ بېشىنى سىيلامدۇ ئەمدى؟ خىتاينى ماختامدۇق ئەمدى؟ خىتاينى ماختىساڭ، تىلىڭنى كېسىۋەتسەك بولدى. تىلىڭ ئاپتوماتىك ھالەتتە كېسىلىپ كېتىدۇ. مۇشۇنىڭ ھەممىسىنى رەزىل ئىپلاس خىتاي ئاشۇنى قىلىۋاتىدۇ. ئەمدى مۇشۇنىڭغا ئەمدى بۈگۈن تۈركىيە ئاشۇنچىلىك ھازىر قوشاپتۇ. بۇنىڭدا بارلىق شۇ دۆلەت ئەربابلىرىغا ئاللانىڭ سالامى، رەھمىتى، مەغپىرىتى، ھىدايىتى، پەزلى كەرىمى بولسۇن دەيمىز. بىز بۇنىڭدىن چوق خۇرسەن بولدۇق.